سلام كبرات أحواتن أحتن عبد الزلخمو سلام قنيهم كتونو تسفا قبر ماركي مچم عبد حلفة سمون صبو دز زبل زينا خاب ناي UNSR ناي إسرائيل إناس بزح سمعنا نيرنا مچم بزحات خابانا سمعهم تكون تقوليهم اليوم دي سمعهم وإنما كبصحهم اللوم تبلوم سبات انتلو خينوم أب كندا خينوم عروخاتهم دي وين بيت سوون كاب إسرائيل كم تزون زداليو وإنما أب إسرائيل كينوم كالوت ناب كندا زلوهم كم كسحبهم زدالي سبات انتلو خينوم تفلطوهم زي فيديو ناب كلهم سب شرك تورلي لابوكم مخنياتو كلتا سومنيا تريفا تي ابليكيشن كفتح نحانتو واحد رايخات ليميت تايم ناتو سلازي بزتخاله ناب كل سب شرك تقبرلي يلابوكم مالتهم كم زفلت ناب اسرائيل كاب اسرائيل سب كمصي ناب كندا بفلاي بجروب 5 اي كالن نيرو زغا انتايو زي خولو زنبره تي نا يو ان كارد ناي سدتنيا مفلط ورقت سلازي بلو مالتي قدم حجون ابزيا channel كلت فيديو سريح نيره بزعبا جروب 5 كغبرو زلون كمالون زلون انت عينه سبادين كم وصلوا خلو دبلو ان حرزير اخ ماخنكم بليز تملسكم كلت فيديو بارت 1 بارت 2 كلت ناي جروب 5 فيديو سريح نيره اب ديسكريبشن لينك اب ديسكريبشن كغرفلكم تملسكم نعن كتريون نحرك لكم مور سنس كغبرلكم انت جروب 5 كم تسرح مالتيو ماركي عندي ابزي فيديو كبر هذا اللي دلخو بزحات سبات تيا اي ام ام 56 سو عتبل ابلكيشن وين فورم تيا فورم اي ترداتنا انتايا خابيات مص بيانات مص تبل حتى عندي خملسا ابزي تدالي دلخو ناي بحقي زي حلفنا يبلون مخنياتو اب اسرائيل زل حواتنا صبا يكونون زلو بزح صقامات الله بزح شجرات الله ناب كاون هو صخا قرب كبير لي صنيحو حججن ازيا ناي بحقي ملو يغبرا بذا حدها نجوم اسرائيل زلهم كا انكو حغسكم اي هوب قصالنت كلوا بزحات سبات كا قعوتو تسفا يغبر مالتي مباركي كمزي ذكر ابز حلف سمونيات يا زينا وصنيرا زيات يا ملقت تبل مالتي اقدس حبرتا ناب اسرائيل زلهم حتى تعقبا سدتنيات تبل ناي كندا جروب 5 يكون ناي كوميونيتي سبونسر بروجرام زلكم يعتبر مالتيو بحقوس منفس نزي سعب حبرتا كما حلال فتويلا ازيا اداليو مانيروم بتغرينيا دحانتو مالتيو ازيا تا ورقت ملا مالتي ابزان هله بقياح سيركل غرلا دلهو اي ام ام 56 7 تبل مالتيو ويندما اي ام ام 56 33 بجروب 5 7 تغبر نحلالهم زي 56 7 تبل ازيا تدليكم مالتيو بزي ناي كوميونيتي نحكمكم كا ازيا 56 33 مالتي سلازي كتدانغركم يبلان قندي ازيا اي ام ام 56 7 ازيا تدلينا مالتي مخنياتو مبزحت سب جروب 5 كغبر نحركين مالتي اندرتيكن ان سيتلمنت بلان فورمات بالمالتي توم اب كندا زلهم كتمولتو دوري سبات الو سبات تعيات سبات صبو غرم زمولو نوح تمكرو زلهم سبات زفلطم الو قربا ابزحلهم مالهم بزي قدس اب كندا كتمولو نحرد ليهم فيسبوك ناتي اب تحت غدفلكم كونتاكت غورني اب ماسنجر صحفوا لي كمول لكم يخول يوم ترايت زد اليوم حبرتها نحر قريكم لهم نسوم كمول لكم يخول يوم مالتي سلازي زياتات ملا مالتي نابا اخر ريانا ابي كم دلا انتاي كم زدل مالتي قدميو جن كم تريو دلهم اب تحت انتاي دبلله كاب استوهاب علت 15 مغابيت كتاب 15 ميازيا وصاي زخونه نزقربه زخحتو يكون طرعان ابلكيشن بيت صحفه يونيسار يقبل اقدمنا كنحبر نفتو سلازي كاب 15 مارس كتاب 15 ابريل دله تراي دله تعدل مالتي نحنتو ورحيات خفيده لا سلازي كتاب 15 مارس دما لو ما انتي على حدا ورح سلسه مال الله زي فيديو كلتو من نقع تريفنا لو سلازي بليز بزتخاله شير غورانا كلهم كتبصح مالتي اجي انتينا نغبر تي ابلكيشن حنا موداتا خريكم قدم نتي ابلكيشن ملينا ابسرا زلكم انجي زخونه سراح تغبرو ነገር የለን እንታይና እቲ ኣብ ካናዳ ዘለይ ኩሉ ዝገብሮ ማለት ሶም ጥራይ እቲ ናይሽምኩም እቲ አይዲ ናይሽምኩም ዘለዎ ጥራይ ሓንቲ አይዲ ጥራይኩም ትሰድሉ ማለት እዩ ድሕሪኡ እቲ አፕሊኬሽን እዚ ኣብ ካናዳ ደለ መሊኡ ናባኹም ብኢሜል ገሩ ይሰደልኩም ማለት እዩ ንስኹም ከዓ ነቲ አፕሊኬሽን ዝተመልአት بأونلاين قولكم اتقربوا حتى يكون طبعا ابلكيشن بأونلاين امربا حبرتا يونسات كان مغابيت 15 كساب ميازي 15 و 14 اسران حدن كفوت كوينو كصني حيد ولا مالتي ابزيا علت زين تين ابلكيشن بأونلاين كسددا مالتي
ስለዚ ሽዑ ክኸፍትዎም እቲ ናይ ኦንላይን ኣብዚ ንህለቲ ዌብሳይት ናቶም ናይ UNSR ናይ እስራኤል ማለት እዩ ስለዚ ክሳብ 15 ዝኾነ ትገብርዎ ነገር የለን ጥራይ ማለት እዩ እንታይ ከም ትገብሩ ዘለኩም እቲ ወረቐት ጥራይ ከም ትመልዋ ዘለኹም እዚኣ IMM 5670 ማለት እዩ እዛ IMM 5670 ኣብዚ ከሪአኩም ከመይ ትመስል እንታይ ከም ዘለዋ ማለት እዩ ወረቐት እዚኣ ንህለት ማለት እዩ እዚኣ እቲ ኣፕሊኬሽን ፎርም 6 ገጽ ዝሓዘት ማለት እዩ ክርኤን ንኽእልና ንህለትካ መወዳእታ እዚኣ እቲ ብምልእታ ትምላእ ማለት እዩ ሕጂ ንህለ ብመጀመርታ ናይቶም ስፖንሰር አንደርቴክን ኤንድ ሰትልመንት ፕላን ትብል ማለት እዩ ሽማ ከዓ ኣብዚ ንህለኩም ማለት እዩ IMM 5670 ማለት እዩ እዚኣ እቲ ላስት ናይ መወዳእታ ኣፕሊኬሽን ዘላ ማለት እዩ ስለዚ ናይ ወርሒ 2019 ናይ መወዳእታ ኣፕዴት ከይና እዚኣ እቲ ኣፕሊኬሽን ክትመልእዋ ዘለኩም ማለት እዩ ኣብ ካናዳ ኮይኖም መሊኦም ክሰድልኩም ዘለዎ ማለት እዩ እዚ ሕጂ እንታይ ዝገልጽ ናይቶም 5 ሰባት ሽሞም ኣድራሽኦም ቴሌፎኖም ናይ PR ካርድ ናቶም ወንቃ UCI ናምበር ናቶም ማለት እዩ ነህለብ ናይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ሓምሻይ ናይዞም ሓሙሽቶም ምስተመልአ ድሕሪኡ ናይቲ ሰብ ዝመጽለለ ሽሙን ዕለቱን ዝተወለደሉን ገለመልና ኣሎ ብዚ ማለት እዩ ድሕሪኡ ክቕጽል እዚአን ሰለስተ ሕቶታት ኣለዋ ብዚ ማለት እዩ ነቲ ስፖንሰር ዝግበሮ ዘለ ብኸመይ ካብ ካናዳ ሰትል ክትገብሮ ክትሕግዞ ድብል እዩ እዚአን ሰለስተ ሕቶታት ክመለሳ ኣለወን ነዚአን ሰለስተ ምስ መለሳ ኩሉ ዚና ተጻሕፈ ማለት እዩ ፋይናሊ ኣብ መወዳእታ እዚኣ እታ ቀንዲ ፓርቲ ማለት ናታ ማለት እዩ መወዳእታ ሻድሸይቲ ፔጅ እዚኣ ነለት ማለት ግሩፕ 5 ግሩፕ ነምበር 1 ግሩፕ ነምበር 2 ግሩፕ ነምበር 3 ግሩፕ ነምበር 4 ግሩፕ ነምበር 5 ሓሙሽቶም ሲግኒቸር ናቶም ኣብዚኣ ገሮም ዕለታ ገሮም እዚኣ ንዓኹም ብኢሜል ገሮም ነቶም ኣብ እስራኤል ዘለዉ እዚኦም ኣብ ካናዳ ዘለዉ መሊኦም ናብ እስራኤል ዘለዉ ሰባት ይሰደዋ ማለት እዩ እቶም ኣብ እስራኤል ዘለዉ ሰባት ድማ ነዚኣ ፎርም ብኦንላይን ናብቲ ናይ UNSR ናይ ካናዳ ናይ እስራኤል ብኦንላይን ኣብ ዕለት 15 ማርች ድሕሪ ክትሰሙን ማለት እዩ ኦንላይን ምስተኸፈተ ናብኣ ሳብሚት ትገብርዋ ማለት እዩ አይ ሆፕ ንሕር ግዜ ረኺበ ወይ ንሕር ጥዕምኒ ከመይ ገርኩም ሳብሚት ክትገብርዋ ከም ትኽእሉ መስቲ ዝተኸፈተሉ መዓልቲ ርኤ እዚኣ ኣፕሊኬሽን ሓደ ብሓደ ስቴፕ ባይ ስቴፕ ንሕር ኣክሰስ ኣለኒ ኮይኑ ፍቀደኒ ኮይኑ ካብዚ ኣክሰስ ናይቲ ናይ UNSR ናይ UN ናይ እስራኤል ንሕር ኣክሰስ ክልወን ክኢለ ክፍትነ ከሪኤኩም ሓደ ብሓደ ድሕሪኡ ብዘይ ፀገም ክትብልዋ ትኽእሉ ኢኹም ማለት ሕጂ ኣብዚ ዝኾነ ሰብ ክመልኦ ይክእልኒ ሓቃሒ እዚ ኣፕሊኬሽን ኣንለስ ንሕር ተመክሮ ናቱ ኣለካ ኮይኑ ማለት እዩ እንድሕር ኣብ ካናዳ ኮይንኩም ዝመልኡልኩም ሰባት ዘይረኺብኩም ኣብ ፌስቡከይ ኣብ ታሕቲ ክገድፈልኩም መሰጅ ግደፍለይ ሰባት ኣለዉ ዝመልኡ ናቶም ቴሌፎን ወይ ኢሜል ናቶም ክበኩም ክእል ኣብ ዘለኹም ሃሊኹም ብዘይገድስ ኣብ ካናዳ ጥራይ እቲ ሶም ዝሓትኹም ናይቶም 5 ሰባት ንሕር ሰዲድኩምሎም መሊኦም ክሰድልኩም ይኽእሉ እዮም ድሕሪኡ ንስኹም ፌርማ ኣፈሪምኩም ስካን ገርኩም ብኢሜል ገርኩም ናብ ኣብ እስራኤል ዘለዉ ሰባት ትሰድሎም ማለት እዩ ድሕሪኡ ምስ መላኹሞም ናብታ ድሕሪኡ መሊኦኹም ምስ ሰደድኩምሎም ናብቶም ናብ እስራኤል ዘለዉ እቶም ኣብ እስራኤል ዘለዉ ሰባት ድማ ኣብ ዕለት 15 እቲ ናይ ኦንላይን ነቲ ኣብ ፎርም ናብቲ ናይ ኦንላይን ናይ UN እስራኤል ከይዶም ናብዚ ኣብ ዌብሳይት እዚኣ ማለት እዩ ሳብሚት ይብልዋ ማለት እዩ ሳብሚት ምስ በልዋ ዝኾነ ዝገብርዎ ነገር የብሎም ጥራይ እንድሕር ተቐባልነት ረኺቡ እቲ ናቶም ኣፕሩቭ ተገይሩ እቲ ወረቐት ናቶም ቤት ፅሕፈት UNHCR ዝግበር ቃለ መሓተት ወይ ኢንተርቪው ቆፀራ ንምሓዝ እምበር ከማልእዎ ዘለዎም ረቑሒታት ኣቐዲምካ ምፍላጥ የድሊ ይብላልና ኣብዚ 6 ገጻት ዝሓዘት እቲ ኣኸሪአኩም ፀናሕኩም 6 ገጻት አንደርቴኪንግ ኤንድ ሰትልመንት ፕላን ፎርም ትብል ማለት እዩ IMM 5670 ማለት እዩ እዚኣ እቲ ኣብ ግሩፕ 5 ሰባት ትመልኡ ንሕር ኣለኹም ማለት እዩ ብኮሚኒቲ ብኻሊእ ንሕር ኮይንኻ እዚኣ IMM 5663 አይ ቲንክ መብዛሕትኡ ቀንዲ እኳ ትፀገም ናይ ግሩፕ 5 ነይሩ እዚኣ እቲ ቀንዲ ማለት እዩ እዚኣ ገርኩም ምስ ሰደድኩምሎም ኦንላይን ሳብሚት ኦንላይን ምስ ኣመልከትኩም ዝኾነ ትገብርዎ ነገር የለን ድሕሪኡ ናብ ኢሜልኩም ጥራይ ፕሊዝ እቶም ኣብ እስራኤል ዘለኹም ሰባት እቲ ኢሜል ትእትውዎ ጥዑ ኢሜልን ኩሉ ግዜ ትከታተልዎን ኣክቲቭ ድኸነ ኢሜል ክትህብዎ ኣለኩም ምክንያቱ ኩሉ ነገር ብኢሜል ክኸውን ማለት እዩ ዝኾነ ሓበሬታ እንድሕር ኣሎ ዝኾነ ኢንተርቪው ክፅውዑኹም እንድሕር ኮይኖም ኣብቲ ኢሜል ስለዝሰደድልኩም ስለዚ ብዝተኸኣለ መጠን እቲ ኢሜል ናትኩም ብሰርሕን ኩሉ ግዜ ትጥቀምሉን ክኸውን ተመራፂ ማለት እዩ
زيات مسنير اي هوب قال حقاتكم تكون تساقبر كم زولكم ان شاء الله خا اندحر مستفتح على 15 خا كم يقركم نتي ابلكيشن ساميت تقبروا فيديو خدالو لكم كفتني كساب شعوقن سنايقنا صبوا عدل يقبرلكم تعوتوا يقبركم كأملاخ مساخم يكون سلام معتي سلام أبزز لكم